هڪڙو ٽسٽو مون لکيو هيو جڏهن اسان قربان پيرزادو صاحب جڏهن وفات ڪري ويو ته اسان ان جي جنازي نماز ۾ شرڪت کان پوء جڏهن واپس پيا وڃون تڏهن هتي رستي ويندي ئي مون لکيو ته مهين جا آثار تن جي ڀر ۾ پئي ڪڏيا ٻلهڙيجيء جا ٻار. مهين جا آثار تن جي ڀر ۾ پئي ڪڏيا ٻلهڙيجيء جا ٻار. ۽ غزل ٻڌايان ٿو ته شام ٿيندي ئي اچين ٿي خيال ۾، شام ٿيندي ئي اچين ٿي خيال ۾، مان ٿو پهچان ڪنهن نئين ئي حال ۾. ساهه کي ويساهه ڇا جي لئه ڏنوئي، خواب ٽاڪي ڇو ڏنئي رومال ۾. ساهه کي ويساهه ڇا جي لئه ڏنوئي، خواب ٽاڪي ڇو ڏنئي رومال ۾. ۽ هت سمورو خير آهي تون ٻڌاء، هت سمورو خير آهي تون ٻڌاء، ڪوڙ ڪيڏو تو لکيو احوال ۾. ۽ ڇو ڀلا هن کي پڙهين ٿي پيار مان، ڇا رکيو آهي امر اقبال ۾. واه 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 ڇا رکيو آهي امر اقبال ۾. اهو توهان جي ڪتاب جو نالو به آهي. ڪتاب جو نالو. ٽائيٽل آهي بلڪل. هڪ ٻيو به ٻڌايو. ڪونه پهتي راهه ۾ رهجي وئي. دل چري ويساهه ۾ رهجي وئي. مان نه بڻجي تون سگهيس بس مان رهيس. ڪا ڪمي هئي چاهه ۾ رهجي وئي. ۽ ڏات تنهنجيء جي اڳيان هو آسمان، جڳ جي وهواهه ۾ رهجي وئي. زندگيء مان تون وئين آن اوچتو، زندگي اونداهه ۾ رهجي وئي. واه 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 هاڻي ادل سومري صاحب کي گذارش آ ته اسان کي پنهنجا ڪجهه شعر ٻڌائي. وقت ڏيئي هو ته آيو ڪونه هو. وقت ڏيئي هو ته آيو ڪونه هو، پر اتي ترسڻ اجايو ڪونه هو. واه واه. هر خوشي هئي اوپري تو وانگيان. هر خوشي هئي اوپري تو وانگيان، ڏک مگر ڪوئي پرايو ڪونه هو. واه واه. ڪئسٽون، ڪجهه شعر ۽ ٿورا ڪتاب. ڪئسٽون، ڪجهه شعر ۽ ٿورا ڪتاب، ٻيو ته مون گهر ۾ بچايو ڪونه هو. سينڌ سرمو هو سجاول ۾ گهڻو. سينڌ سرمو هو سجاول ۾ گهڻو، پر اکين ۾ ڪو سمايو ڪونه هو. جت نظر آئي اتي تعظيم ڪئي. جت نظر آئي اتي تعظيم ڪئي، سونهن کان هرگز لنوايو ڪونه هو. ڪيتري هئي ميڙ ۾ تذليل ٿي. ڪيتري هئي ميڙ ۾ تذليل ٿي، هن چيو توکي گهرايو ڪونه هو. ذلتن ۾ ذلتن ۾ زندگي گذري وئي. ذلتن ۾ زندگي گذري وئي سنڌ پر توکي لڄايو ڪونه هو. ها نانء تنهنجي سان رهيو منسوب آ. نانء تنهنجي سان رهيو منسوب آ، سومري ٻئي جو سڏايو ڪونه هو. وقت ڏيئي هو ته آيو ڪونه هو، پر اتي ترسڻ اجايو ڪونه هو. واه واه ٻيو به ٿي وڃي ٿو. ٻيو هڪڙو نظم آهي منهنجو پنهنجي ڳوٺ جي حوالي سان. اسان جو ڳوٺ آهي سپين جو ڳوٺ. سپين جي ڳوٺ جون ڳالهيون اڏامي اوچتو آهن ذهن جي تار تي ويٺيون. سپين جي ڳوٺ جون ڳالهيون اڏامي اوچتو آهن ذهن جي تار تي ويٺيون. الهاني ساند جي ٽيشڻ پراڻو ريل جو رستو. الاني ساند جي ٽيشڻ، پراڻو ريل جو رستو، اٺن تي ڳوٺ پهتاسين، پٺن تي بار رشتن جا. اٺن تي ڳوٺ پهتاسين، پٺن تي بار رشتن جا. انبن جي باغ ۾ ڳيرا، هوا ۾ جهومندڙ ٽاليون، سپين جي ڳوٺ جون ڳالهيون. ڇٽن شاهه پير جو ميلو، ڇٽن شاهه پير جو ميلو، ڌمالون ڌرتتي ساري، چندر جا گيت فوني تي ۽ ساٿي خان جو هوٽل. چندر جا گيت فوني تي ۽ ساٿي خان جو هوٽل، اهي ئي مانڊڙيون ساڳيون، مگر ماڻهو اهي رهيا ناهن. جيئن ٿا جيئڙا ڪيئي، جدايون جيء ۾ جاليون. جيئن ٿا جيئڙا ڪيئي، جدايون جيء ۾ جاليون، سپين جي ڳوٺ جون ڳالهيون. لڏي جو لاڙ کان نڪتا. رليا رنگريز روڙهيء ۾. لڏي جو لاڙ کان نڪتا، رليا رنگريز روڙهيء ۾. امان پوڙهيء ٻڌايو هو، سپين جي ڳوٺ جون مايون اڃا اجرڪ به اوڍين ٿيون، اڃا ڦٽيون به چونڊين ٿيون. لڏي جو لاڙ کان نڪتا، رليا رنگريز روڙهيء ۾. امان پوڙهيء ٻڌايو هو، سپين جي ڳوٺ جون مايون اڃا اجرڪ به اوڍين ٿيون، اڃا ڦٽيون به چونڊين ٿيون. اکين ۾ ترورا آهن، اندر ۾ سار ٿي سڏڪي. ٻرن ٿيون ٻاٻري ڪاٺيون، اهي آليون، سپين جي ڳوٺ جون ڳالهيون، سپين جي ڳوٺ. هاڻي خادم منگي توهان ڪجهه ڪو غزل ڪو نظم. اقرار ويو هليو ويٺو آهي ها اقرار نه اقرار چوي ته ترنم ۾ ٻڌائجانء ٻڌي ته سهي نه. غزل آ سائين. وجهي جيء جوکي ۾ انوکو ڪم ڪري ڏسجي. وجهي جيء جوکي ۾ نرالو ڪم ڪري ڏسجي. چون ٿا عشق امرت آ ڀلا ڍڪڙو ڀري ڏسجي. وجهي جيء جوکي ۾ انوکو ڪم ڪري ڏسجي. اکين جي ڍنڍ تان اڏري ويا هو ننڊ جا نيرڳ. اکين جي ڍنڍ تان اڏري ويا. ننڊ جا نيرڳ. اکين جي ڍنڍ تان اڏري ويا هو ننڊ جا نيرڳ. الائي ڪيستائين جاڳ جو ڏيئو ٻري ڏسجي. الائي ڪيستائين جاڳ جو ڏيئو ٻري ڏسجي. چون ٿا عشق امرت آ ڀلا ڍڪڙو ڀري ڏسجي. ڪڏهن آ وير سان جهيڙو ڪڏهن وچ سير تي ٻيڙو. ڪڏهن آ وير سان جهيڙو، ڪڏهن وچ سير تي ٻيڙو. ڪڏهن آ وير سان جهيڙو، ڪڏهن وچ سير تي ٻيڙو. ڪناري تي پڄڻ خاطر ٻڏي آهي تري ڏسجي. ڪناري تي پڄڻ خاطر ٻڏي آهي تري ڏسجي. چون ٿا عشق امرت آ ڀلا ڍڪڙو ڀري ڏسجي. رڳو هن آسري تي هر مصيبت سان وڙهان ويٺو. رڳو هن آسري تي هر مصيبت سان وڙهان ويٺو. رڳو هن آسري تي هر مصيبت سان وڙهان ويٺو. متان هي آخري ڀيرو اچي مون تان ٽري ڏسجي. متان هي آخري ڀيرو اچي مون تان ٽري ڏسجي. چون ٿا عشق امرت آ ڀلا ڍڪڙو ڀري ڏسجي. اوهان جي ياد جو آتش ڪدو دل ۾ ٻريو اهڙو. اوهان جي ياد جو آتش ڪدو دل ۾ ٻريو اهڙو. اوهان جي ياد جو آتش ڪدو دل ۾ ٻريو اهڙو. مرڻ کان پوء به خادم اهو مشڪل ٺري ڏسجي. مرڻ کان پوء به خادم اهو مشڪل ٺري ڏسجي. چون ٿا عشق امرت آ ڀلا ڍڪڙو ڀري ڏسجي ڀلا ڍڪڙو ڀري ڏسجي. هاڻي مون کي هڪڙي انور پيرزادي جو هڪڙو. ادا موهن آر فرمائش. موهن متان سڄو ياد نه هجي پر جتي موهن منهنجو هم ڪلاسي هو اسين اٺين کان ميٽرڪ تائين گڏ پڙهياسين جڏهن هيء لڏ پلاڻ ٿئي پئي ته مون هڪڙو نظم لکيو. هي نظم ان تسلسل ۾ سمجهيو وڃي، جيڪو تسلسل ڪامريڊ سوڀي گيانچنداڻيء گوبند مالهيء کي چيو ته وڃين ٿو ته ڀٽائيء جو رسالو هتي رکي وڃ، ڇو ته جيڪڏهن تون هڪڙي سنڌ ڇڏي ٿو وڃين ته ٻي سنڌ توکي پاڻ سان گڏ کڻي وڃڻ جو ڪو جيڪو آهي سو حق ناهي. ۽ ان لفظن کي وري شيخ اياز ورجايو ته هي سنگرام سامهون آ نارائڻ شيام هن تي گولي ڪيئن هلايان هن کي ان ئي پس منظر ۾ جيڪڏهن ڏٺو ويندو ته هي وڌيڪ واضح ٿيندو. موهن منهنجا ڀاء سنڌ نه ڇڏجانء تون. سنڌ اسان جي ماء سنڌ نه ڇڏجانء تون. دهشت جو آ راڄ برابر وستي ڪا به امن جي ناهي ڦرلٽ ڌاڙا ڏينهن ڏٺي جو عزت ڪا به سلامت ناهي گڏجي سڏجي منهن ڏينداسين سڀ جا رکوالا ٿينداسين ها مرنداسين پر ورنداسين دودا سوڀا ٿي ڄمنداسين پنهنجو وارو نيٺ ته ايندو ورندو نيٺ ته واء موهن منهنجا ڀاء ٻيلي سنڌ نه ڇڏجانء تون. ساڳي بينچ تي گڏجي پڙهيا تو مون بيت ڀٽائيء جا، پاڻ ٻئي آلاپ هئاسين ڄڻ ڪنهن هڪڙيء وائيء جا. تنبوري جي تار نه ڇنجانء، رابيلن جا هار نه ڇنجانء، اجرا اجرا گجرا پويون، پاڻ ته من جا ميرا ناهيون، پاڻ امن جا ڳيرا آهيون، ڀڙڪو ايئن نه کاء موهن، منهنجا ڀاء ٻلي سنڌ نه ڇڏجانء تون. صدين جي تاريخ پراڻي ليڪ ڏئي ڪيئن ڊاهي ويندين؟ موهن ديبل ۽ مڪليء کي پنهنجي من تان لاهي ويندين؟ توکي ياد نه ايندو سنڌو ۽ هو ويساکيء جو ميلو، لال اڏيرو، ڪنور سماڌي، وچ درياهه ۾ ساڌو ٻيلو، اهڙا منظر هت ڇڏي تون کڻي نه وڃ سوداء، موهن منهنجا ڀاء ٻيلي سنڌ نه ڇڏجانء تون. موتيء فوتيء ڪلهي ڪانڌي، غميء شاديء حب هيڪاندي، ڌرتيء جا اصلوڪا وارث، ڇا جو طوفان ڪهڙي آنڌي، عيدون پنهنجون، هوليون پنهنجون، سهرا، لاڏا، لوليون پنهنجون، چوڻيون، ڏٺ پروليون پنهنجون، ڪيڏيون سهڻيون سوليون پنهنجون، ڪاٿي ايندي ٻيء ٻوليء مان، سنڌيء جهڙو ساء، موهن، منهنجا ڀاء ٻيلي سنڌ نه ڇڏجانء تون. پاڙئون وڻ جو پٽجي ويندو ٻيهر سو ڪيئن سائو ٿيندو، گونچ نه ٽڙندا، ڦول نه کڙندا، ڪهڙا پوپٽ ڀنورا مڙندا، وڍ وڇوڙو اهڙو ڏيندو، جنهن جو ڪوئي ويڄ نه ٿيندو، هر پل اندر چيري چيري، لوڻ انهيء تي پيو ٻرڪيندو، ڪرندو رهندو، ڪڙهندو رهندو، ڀربو هيء نه گهاء، منهن نه، منهنجا ڀاء ٻيلي سنڌ نه ڇڏجانء تون. اترادي سڳداسي چانور، لاڙ جا پيهون مٺڙا مٺڙا، ڏنڀرا، جهينگا ۽ موراکيون، ڌؤنرا، لسيون، مکڻ، ماکيون، چلڙا، اڦراٽا ۽ بسريون، ماهين کيرن ۾ هو مصريون، پاپڙ، چٽڻيون، ڇات، کٽاڻيون، حلوا، پيڙا ۽ ڳڙ ڌاڻيون، آء امڙ جون ٺاهيل ڀاڄيون، خادم سان گڏ کاء، موهن، منهنجا ڀاء ٻيلي سنڌ نه ڇڏجانء تون، سنڌ اسان جي ماء، سنڌ نه ڇڏجانء تون. تمام خوبصورت خادم منگي صاحب. هاڻي مون کي هڪڙو پي ٽي ويء جو پروگرام ياد ٿو اچي جيڪو وائيء جي صنف تي پروگرام هو جنهن جي ڪمپيئرنگ انور پيرزادي پئي پئي ڪئي ۽ ان ۾ تاج جويو، اياز گل، ادل سومرو ۽ اياز جاني مهمان هئا ۽ اهو وائيء جي صنف تي پروگرام هو ۽ مون کي تڏهن اياز گل ان پروگرام ۾ پنهنجي وائي پڙهي هئي، تو تائين پهتا ٿڪل نيڻن جا سارا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. سو اڄ اسان اها وائي ضرور ٻڌنداسين ته ان پروگرام جي ياد به تازه ٿئي ۽ اياز گل پنهنجي ٻي به شاعري اسان کي ٻڌائي. مهرباني ڀاء. مٽيء کي مان جي ڏيندين مٽيء جو مان ٿي ويندين. مٽيء کي مان جي ڏيندين مٽيء جو مان ٿي ويندين جڏهن تو عشق کي سمجهيو تڏهن انسان ٿي ويندين. هڪڙو نئون غزل آئون توهان کي ٻڌايان پيو پوء وائي ٻڌايان. ننڍي ڀائر جو غزل آهي هوء جو ائين وساري ته. هوء جو ائين وساري ته ياد صفا جو ماري ته. هوء جو ائين وساري ته ياد صفا جو ماري ته. هوء جنهن وعدا سڀ وساريا. هوء جنهن وعدا سڀ وساريا ڪول ڪڏهن جي پاري ته. هوء جنهن وعدا سڀ وساريا ڪول ڪڏهن جي پاري ته. ڪوسا ڪوسا لڙڪ ڳلن تي. ڪوسا ڪوسا لڙڪ ڳلن تي چپ رکي ۽ ٺاري ته. ڪوسا ڪوسا لڙڪ ڳلن تي چپ رکي ۽ ٺاري ته. يار وڇوڙا ويڙهي سيڙهي. يار وڇوڙا ويڙهي سيڙهي ڀر ۾ جي بيهاري ته. يار وڇوڙا ويڙهي سيڙهي ڀر ۾ جي بيهاري ته ۽ هن جا وار کلن ۽ ڪوئي. هن جا وار کلن ۽ ڪوئي سڀ ڪجهه پنهنجو واري ته. هن جا وار کلن ۽ ڪوئي سڀ ڪجهه پنهنجو واري ته. ڪو سپنو تصوير پراڻي. ڪو سپنو تصوير پراڻي وڇڙيل ياد ڏياري ته. ۽ ڪربل. ڪو سپنو تصوير پراڻي وڇڙيل ياد ڏياري ته ۽ ڪو سپ ڪربل جهڙا درد اسان جا ڪربل جهڙا درد اسان جا دل اگر اوساري ته ڪربل جهڙا درد اسان جا دل اگر اوساري ته ۽ هوء به هن کي ڇڏي وساري. هوء به هن کي ڇڏي وساري دل. دل جي هوش سنڀاري ته، هوء به هن کي ڇڏي وساري. دل جي هوش سنڀاري ته، ۽ موت اسان کي مهلت ڏيندو؟ موت اسان کي مهلت ڏيندو؟ هوء جي هنڌ پٿاري ته. موت اسان کي مهلت ڏيندو؟ هوء جي هنڌ پٿاري ته، ۽ سمجهان ٿو مان، شعر ٻڌجو، سمجهان ٿو مان، ماٺ ڀلي آ. سمجهان ٿو مان، ماٺ ڀلي آ، پر جي سنڌ پڪاري ته. سمجهان ٿو مان، ماٺ ڀلي آ، پر جي سنڌ پڪاري ته. ۽ ٿيندي گل ٽڙڻ جي موسم، ٿيندي گل ٽڙڻ جي موسم. مرڪي بس نهاري ته. ياد صفا جي ماري ته. هوء جي ايئن وساري ته. تمام خوبصورت رديف سان غزل ۽ هاڻي اسان فرمائش ڪنداسين اها وائي ۽ يادگيريون سنڀال ڪم ايندئي ٻڌنداسين. بس هڪ هڪ. هڪڙو غزل نئون سائين ٻڌايو الله جي واسطي. جيڪو آهي ئي نه ان جي واسطي. مسئلو اچا هڪڙو غزل آهي. رنگ ها پيار جا جواڻيء ۾. رنگ ها پيار جا جواڻيء ۾، ٻيو ڀلا ڇا هيو ڪهاڻيء ۾. رنگ ها پيار جا جواڻيء ۾، ٻيو ڀلا ڇا هيو ڪهاڻيء ۾. ۽ جل ترنگ ٿئي وڳا سڄي جل ۾. جل ترنگ ٿئي وڳا سڄي جل ۾، پير لاٿا جڏهن تو پاڻيء ۾. جل ترنگ ٿئي وڳا سڄي جل ۾، پير لاٿا جڏهن تو پاڻيء ۾. ۽ اڄ کڻي جو ڏٺم اڪيلو ٿي. اڄ کڻي جو ڏٺم اڪيلو ٿي، گڏ هئينء ڊائريء پراڻيء ۾. دوستي ايئن اسان سان دنيا جي. دوستي ايئن اسان سان دنيا جي، کير پوندو رهيو هو ڇاڻيء ۾. دوستي ايئن اسان سان دنيا جي، کير پوندو رهيو هو ڇاڻيء ۾. گهاو ۽ گهور دوبدو ٿيا آهن. گهاو ۽ گهور دوبدو ٿيا آهن زندگيء جي وري مياڻيء ۾. مياڻيء ۾. گهاو ۽ گهور دوبدو ٿيا آهن زندگيء جي وري مياڻيء ۾. ۽ رئيس سوچيو فصل پڪو آهي. رئيس سوچيو فصل پڪو آهي ديد تنهن ويل هارياڻيء ۾. رئيس سوچيو فصل پڪو آهي ديد تنهن ويل هارياڻيء ۾. کيل هاڻي ختم ٿيڻ تي آ. کيل هاڻي ختم ٿيڻ تي آ، ڪي پهر ئي بچيا پڄاڻيء ۾. ۽ رنگ ها پيار جا جواڻيء ۾، ٻيو ڀلا ڇا هيو ڪهاڻيء ۾. هاڻي سائين فرمائش پوري ڪيو. تو تائين پهتا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. تو تائين پهتا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. تون جي آئين شهر ۾ سڀني رستن جا سارا ٿڪ لهي ويا. تون جي آئين شهر ۾ سڀني رستن جا سارا ٿڪ لهي ويا. تنهنجو نانء لکي ڏٺم. تنهنجو نانء لکي ڏٺم، منهنجن هٿڙن جا سارا ٿڪ لهي ويا ۽ تنهنجيء چنريء ۾ اچي راڻي رنگن جا سارا ٿڪ لهي ويا. تنهنجيء چنريء ۾ اچي راڻي رنگن جا سارا ٿڪ لهي ويا. ساڀيائن جي ديس ۾، ساڻن سپنن جا سارا ٿڪ لهي ويا. تو تائين پهتا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. اسان جا به سارا ٿڪ لهي ويا. وڏي مهرباني اياز گل صاحب ۽ اياز گل، امر اقبال، ادل سومرو، سائين خادم منگي پري کان ڪهي آيا اسان جي ڪاڄ ۾ شامل ٿيا اسان بيحد ٿورائتا آهيون.